التصوير والمونتاج أمير بغداد. انا جيتك وين ما صد عيني ليل وما تهت، بس الخيم ما واضحة. انا جيتك وين ما صد عيني ليل وما تهت، بس الخيم ما واضحة. عين مسطوطرة وتدور على الحسين، وعين للعباس ظل الشابحة. من بابل وكبيرها محمد الفاطمي إلى مبدع ومتألق آخر أحمد الساعدي، فليتفضل بذكر محمد وآل محمد. أول ما برز عباس اختاض وبيس بخاله. أول ما برز عباس اختاض وبيس بخاله، وقبل لا يشيل سيفه طيح عقاله. أول ما برز عباس اختاض وبيس بخاله، وقبل لا يشيل سيفه طيح عقاله. القمر خزرته موت وصاير على الجيش، يعني الجيش كله تراجع في قباله. القمر خزرته موت وصاير على الجيش، يعني الجيش كله تراجع في قباله. وما يهم بالعساكر من يطب عباس، يهز العسكر من خفافه الثقاله. وما يهم بالعساكر من يطب عباس، يهز العسكر من خفافه لثقاله. ورفرف شاربه واهتزت الاركان، وسحل خاله سحل والنوب قال. ايش قال له؟ قال له يا خالي خوت شرفك، خوت شرفه يا خالي. حيهم حيهم. عندما تحدث الشمر مع الجيش لقتل الإمام العباس، فاهتزت الكرة الأرضية، فتفاجأ الجيش وقال الشمر أظن عباس طبها، أظن عباس طبها، الأمة بدوية اختاض وقام هز الكرة الأرضية. أظن عباس طبها، الأمة بدوية اختاض وقام هز الكرة الأرضية. غير اختن خدته وكلفته بهاي، ودق صدره لخيته وقالها مقضية. غير اختن خدته وكلفته بهاي، ودق صدره لخيته وقالها مقضية. قالوا له احنا جيش، قالوا له احنا جيش، وهو بس عباس. قال لهم هو جيش واحنا لشوية. قالوا له احنا جيش وهو بس عباس. قال لهم هو جيش واحنا لشويه. قالوا للشمر اشرد اجا العباس. قال لهم شو بعد ما تمشي رجلي. قالوا للشمر على لحومه شد زلمة بزلمه، على لحومه شد زلمة بزلمه. هوسو على لحومه شد زلمة بزلمه. طب يتبسم العباس. طب يتبسم العباس وبطبته العدا اختلسوا. طب يتبسم العباس وبطبته العدا اختلسوا، وكانوا هم متخدمين لكن من نجا ردوا. طب يتبسم العباس وبطبته العدا اختلسوا، وكانوا هم متقدمين لكن من نجا ردوا. وانقلبت الدنيا. حيهم حيهم. وانقلبت الدنيا وحمرة صارت حيل. البقى عايش يشوف الجيش شو قلوا. وانقلبت الدنيا وحمرة صارت حيل. البقى عايش يشوف الجيش شو قلوا. اثار الكفل زينب، اثار الكفل زينب، خازر العدوان وروس الخاذة كلها اتطشرت بالجو. اثار الكفل زينب، اثار الكفل زينب، خازر العدوان وروس القادة كلها اتطشروا بالجو. الما لاحاهم العباس ماتوا خوف. ما لاحاهم العباس. البقى عايش يشوف الجيش شو قلوا. البقى عايش يشوف الجيش شو قلوا، والما لاحاهم العباس ماتوا خوف، الما ميتين بعلى الصوت ثق قالوا وش قالوا بس عليكم الزارة توسوق. منين المشرد دلونا، منين المشرد دلونا.